تقدیر ہمشیں کہ اللہ رب العالمین علم کہ اللہ پیش چہ اے سجیں مخلوق کہ اللہ شان پیدا بکا، اللہ اے چیز علم بیتگ، درستیں چیزانی۔ تقدیر چہ مراد یعنی اللہ علم و زانت، ہما کہ ای جہان سجین جوڑ کنگا چہ پیسر اللہ رب العالمین اے درست زانتگا۔ اے نہ کہ اللہ پیسرا نزانتگنت و رندا اے جہان جوڑ کتا نی زانتا، نہ۔ اے درستیں چیز ہرچی کہ ہستیں جہانا، اشانی جوڑ کنگا پیسر اللہ رب العالمین علم، اور ہمیں علم اللہ رب العالمین پدا پیسر کہ اے سجیں جہان جوڑ ببیت، انسان، جن، زمین و آسمان، اے مخلوق درست پیسر کہ اے جوڑ ببیت، اللہ ہمیں علم وتی جل جلالہ پدا نبشتہ کتا۔ کہ اے ڈول، اے ڈول، اے ڈول، اے ہستے اور بیتے۔ اور پدا اللہ رب العالمین اے جہان، اے درستیں چیز پیدا کتگاں، ہچ چیز اللہ خلقتا چہ در نہیں۔ اے سیمی چیزیں۔ چارمی چیز ہمشیں کہ ہرچی کہ اللہ لوٹتگ اور لوٹیت اللہ رب العالمین، ہما چیز بیگائیں اور بیتگ۔ اور ہما بیتیں۔ اللہ منشا و مشیتا چہ ابید اے جہانا ہچ چیز نہ بیت۔ اے چار چیزاں، اشانی درستینانی معنی تقدیریں۔ ما برے برے تقدیر تعریف وقت کہ نزانیں، ما گوشی تقدیر ہمائیں کہ اللہ قسمت و بہت پیسرا نبشتہ کتگ، خلاص ہمیں گپ نہیں ایکوا، بلکہ آ ہمشیں کہ اللہ اے درست زانتگ، پیش کہ اے جہان درو پیداک ببیت، اور ہمیں علم اللہ ذات تعلق داری، اللہ ذات، اللہ علم، ہمیں علم اللہ کہ اللہ ہستیں، ہمیں علم اللہ نبشتہ کتا، اور پدا ہرچی کہ پیداک بتا، اے اللہ جوڑ کتگاں، ہچ چیزے چنانچہ اللہ مخلوق در نہیں۔ اللہ درستی چیزانی خالق ہیں۔ اور ہرچی کہ ہستیں آ بیتگ، اے اللہ منشا مطابق، مشیت مطابق۔